दूसरी फसल जो नाज़िम क़सीदा ने अपनी नफसानी ख्वाहिशात की मजम्मत के मन से लिखी है। आइए अल्लाह की बारगाह में नफ्स और शैतान पर गलबा हासिल करने की दुआ करते हुए अपने गुनाहों की तौबा और अपने गुनाहों की मग़फ़िरत की दुआ करते हुए मिलजुल कर अक़ीदत मोहब्बत ज़ौक़ और शौक़ के साथ फसल नंबर 2 पर बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मौलाय सल्लि वसल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम फ़इन्न अम्मारती बिस्सूइ मन तअवत मिन जहलिहा बिनज़ीरिश शैबि वल हरमी। मौलाय सल्लि वसल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम वला अअदत मिनल फ़िअलिल जमील ग़ैरा ज़ैफ़िन अलम बिरअसी ग़ैरा मुहतशमी। मौलाय सल्लि वसल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम। लौ कुन्तु अअलमु अन्नी मा उवक़्क़िरुहु कतमतु सिर्रन बदालि मिन्हु बिल-कतमी। मौलाय सल्लि वसल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम। मल्लि बिरअंदी जिमाहिम मिन غواياتها كما يرد جماح الخيل باللجوم। مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فلا ترم بالمعاصي كسر شهواتها إن الطاعة ما يقوي شهوة نهيم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. والنفس كالطفل إن تمهله شب على حب الرضاع وإن تفطمه يلفطم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فاصرف هوى حاذر أن توليه إن الهوى ما تولى يسمي أو يصيم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وراعيها وهي في الأعمال سائمة وإن هي استحلت المرعى فلا تسيمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كم حسنا لذة للمرء قاتلة من حيث لم يدري أن السم في الدسم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. واخشى الدسائس من جوع ومن شبع فرب مخمصة شر من التخم. ومولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. واستغفر
دمعة من عين قد امتلأت من المحارم والزم حمية الندم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وخالف النفس والشيطان وعصيهما وإن هما ما حوضك النصح فأنتهمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا تطع منهما خصما ولا حكما فأنت تعرف كيد الخصم والحكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أستغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسلا لذي عقمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أمرتك الخير لكن ما اتمرت به وما استقمت فما قولي لك أستقيمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا تزوّنت قبل الموت نافلة ولم أصلي سوى فرض ولم أصومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم